زبنائنا الكرام، مرحبا بكم معنا في هذا الفيديو اللي غنحاولوا من خلاله نقربكم من محطة مهمة من محطات راديم، واللي هي عملية توظيف مستخدمي الوكالة، واللي تجي في سياق مواكبة التغييرات الكبرى اللي تطمح لها الوكالة من أجل تحسين وتجويد الخدمات، الرقمنة وتحديث الإدارة. وللتوضيح، فهذا التوظيف في الوكالة تيخضع كما الإدارات العمومية الأخرى للمنشور الوزاري رقم 14/2012، واللي تيلزم النشر عبر البوابة الإلكترونية أمبلوا بيبليك، وتيضمن مبدأ تكافؤ الفرص ما بين المترشحين. وعلى غير السنوات السابقة تم تكليف مكتب خارجي مختص بتدبير المباريات بإجراء الاختبارات الكتابية والشفوية للمترشحين، حيث وصل عدد المتقدمين لمباريات 1668 من مختلف مدن المغرب، ثم انتقاء منهم للاختبار الكتابي 993 مترشح و110 مترشح ومترشحة اللي تيدوزوا حاليا الاختبارات الشفوية بحضور لجنة مكونة من أطر الوكالة وممثلي المكتب الخارجي. زبنائنا الكرام، عملية توظيف في رسم سنة 2021 سيتم التباري بموجبها على 26 منصب موزعين كالآتي: 2 مهندسين دولة، منهم مهندس دولة في النظام المعلوماتي الجغرافي، 1 في اللوجستيك، 4 ديال الأطر، منهم 2 في التجارة والتسويق و2 في المالية والمحاسبة، 10 ديال التقنيين متخصصين، منهم 2 تقنيين متخصصين في الكهرباء و2 متخصصين في تدبير وتقنين المياه، 1 تقني متخصص في المعلومات و2 تقنيين متخصصين في التجارة والتواصل و3 تقنيين متخصصين في المحاسبة أو تسيير المقاولات، وإطار 1 متخصص في معالجة مياه الصرف الصحي. أما على مستوى أعوان التنفيذ كاين 9 ديال العمال موزعين كالآتي: 4 حاصلين على دبلوم البكالوريا وشهادة في المعلومات، و4 العمال حاصلين على شهادة تأهيل، 2 في الكهرباء و2 في الترسيس، وسائق شاحنة من فئة بيرمي سي أو دي. وباش نقربكم أكثر من الأجواء نخليكم مع هذه الارتسامات. Bonjour, je suis Rodam Ziane, âgée de 23 ans. Donc pour ce qui est de ma préparation pour le concours de la RADEM, pour l'écrit, j'ai préparé l'actualité et surtout la spécialité. Du coup, j'ai dû réviser toutes mes leçons et surtout tabler sur l'actualité. Pour ce qui est de l'oral, la préparation typique de tout le monde, c'est la présentation de soi, les qualités, les défauts, tout ce qui va avec. Honnêtement, ça a bien passé, c'était un cadre agréable pour l'écrit comme pour l'oral. Le comité de l'oral, ils sont très sympathiques, très accueillants et honnêtement, c'était une expérience inédite à mémorer pour toute ma vie. سميتي أنوار مزرقي، جيت من كازابلانكا اليوم pour passer un entretien oral في la RADEM ici à Meknès. Alors l'entretien c'est pour le recrutement d'un cadre en marketing et commerce, un cadre issu d'une école de commerce, quel que soit en ECG ou bien ISCA ou bien un bac plus 5 d'une différents établissements. كيف داز l'écrit داز parfait، دوزنا في la faculté d'économie في مكناس. L'organisation était parfaite, bien évidemment le respect des mesures sanitaires. كنشكروا من هذا المنبر برين مانجمنت على لا بارتيسيباسيون ديالها وعلى لورغانيزاسيون ديالها لهذا لو كونكور. فوالا ديجا لو كونكور داز من 3 ايتاب، كانت بري سيليكسيون في الاول وابري دوزنا ليكري كيف ما قلت، واليوم جينا ندوزو لوغال. فوالا كنتمناو يكون خير ان شاء الله ولو ميور هو اللي يدوز. السلام عليكم، أنا يسرى الشوق، جيت ندوز اليوم لونتروتيان أورال أون فيليير ماركتينغ إي أكسيون كوميرسيال. صراحة داز مزيان، كلشي داز مزيان. سولونا في شي حوايج ديالنا في السبيسياليتي ديالنا ابروبو ديال السي في ديالنا لي زيكسبيريونس. اون سكي كونسيرن لورغانيزاسيون كانت مزيانة. في الأول سولوني على البي اف او ديالي.
على l'expérience كيفاش دازت على لي طاش اللي دوزت وكل شيء. ensuite سولوني على لي ميسيون ديال لاغاديم اي اون فان كونت سولوني على لا فالور اجوتي ديالي لاغاديم وحتى الكوميتي كانوا مزيانين معنا. ميرسي. Alors, Smiltiwi Amshkar, j'ai 23 ans, je suis de Fès, je suis ingénieur d'État en logistique. J'ai passé le concours de l'ARADEM pour le poste ingénieur d'État plus précisément. J'ai réussi l'écrit. Il contenait généralement les aspects de la logistique, c'était purement les aspects techniques de ma formation en génie logistique. Et maintenant, je me suis présentée pour un concours, c'est l'oral, qui était au siège de l'ARADEM, avec une comité qui était bienveillante, une bonne gestion et une bonne organisation du concours, et des questions bien structurées, qui touchent généralement mon CV et mes expériences professionnelles, que ce soit en PFE, aussi mes valeurs ajoutées. Qu'est-ce que je vais faire pour l'ARADEM si je serai recrutée, bien sûr, et avec le respect strict des mesures sanitaires, bien sûr. زبنائنا الكرام، ونحن اليوم بصدد استقبال المترشحين الحاصلين على أعلى معدلات الفاز الكتابي قصد اجتياز الامتحان الشفوي، وذلك في ظروف تضمن السلامة الصحية للجميع. نتمنى التوفيق للجميع وبسلامة عليكم.